السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 19 جمادی الثانی 1444 بمطابق 12 جنوری 2023۔ قسط نمبر 4، دماغی بیماریانی درمان و علاج۔ دماغی امراض توکا جو گوشنتی مری بیماری، باز شر مرگی گوشی، باز مرگی گوشی، یعنی دماغ متعلقہ، چاہے پونز بجگے بی بی یا دماغ سر متعلقہ ہرچی کہ ضروری چیزاں۔ تو یک گپے یاد بدارت کہ نابالغی توکا مرگی علاج گوں دوا آسان تریں بنسبت بالغ بوگا۔ گونڈوی مطلب کسانی آرا مری بیماری نابالغی توکا ہیں، آئی علاج آسان تریں، وقتی کہ بالغ بی کم مشکل بی۔ خیر، لا علاج ہچی نہیں، اللہ پاک ہرچ بیماری نازل کتا آئی واسطہ دوا و درمان ضرور ہستیں، بشرطے کہ مردم بزانتیں۔ تو درستاں چہ ساری چیزا بسمجھت کہ گامیش سرمب، یکے ہستیں گوک، یکے ہستیں گامیش، گامیشی سرمب۔ سوچگ بی بی، یعنی پدا ایشی چہ بعد ساہگ بی بی، ای وتی کرا ایر کنگ بی بی، ای دوائی۔ ایشی ءَ را پدا کم و، یعنی کہ یک چمچہ یے، کسانی چمچہ یے، چارمی حصہ، کم و یعنی ایشی ءَ را آپ ءِ گوما وارینگ بہ بی۔ تو ای کم کم ءَ مرگی جو بیماری، مری بیماری ایشی ختم کنت۔ کپیس خون گوں جہی آرتا اور بینگا ہور کنگ بہ بیت و کسانیں کسانیں گولی بنائینگ بہ بیت و اناوارا و پدا بیگاہا، صبح سر اناوارا اور پدا بیگاہا یک یک دانگی مریضارا گوں آپا وارینگ بہ بیت، ای بھی مری بیماری واسطہ سک شر ہے۔ یعنی کپیس خون گوں جئی آرت و بینگا ابری ہور کنگ بہ بی، پدا کسانیں کسانیں پلپلی کدیں گونڈیں گونڈیں گولی بنائینگ بہ بی۔ ہمے سیاہیں پلپلے کدیں گونڈیں گونڈیں، یعنی چرا، ما گوشاں چرا شتریں، گونڈیں چرا کدیں گولی بنائینگ بہ بی۔ اور اناوارا یعنی نہارمو لنگڑا یک گولی، یک گولی بیگا آپے گوں مریضا را دیگ بہ بی، تو ای مری بیماری واسطہ سک شر ہے۔ و خاص کر کسانیں چکانی علاج خاطر وقتی کہ آنا مطلب مرگی دورہ باں مری ہے، چہ مری ہر مرگی ہم گوشاں، مرگی ہم گوشاں، مرگی ہم گوشاں، ہر کس یک نامی دنتی۔ تو نرگس ءِ پلانی بوچنگ گونڈوے واسطہ سک فائدہ مند ایں۔ صرف نرگس ءِ پلا بو بچنت بار بار، انشاءاللہ روزانہ اللہ خیر کنت۔ قرض ارواح کہ گوشنتی آقر قرحا، بلے چونی بلوچی گوشنتی قرض ارواح۔ اے سک مشہوری چیزے۔ اگر ایشی ءَ را چوپگ بہ بی، گوں بینگا ہور کنگ بہ بی اور ای پدا وارینگ بہ بی، مرگی بیمار واسطہ سک فائدہ مند ہے۔ اور ای لازم مردمی وتی کرا بکشی درچکا کا، ای مطلب شے کہ چو داسے وڑینی، ہر کس زانتی تقریباً۔ ای سک فائدہ مند ہے۔ شے لازم مردم وتی کرا بہ بی۔ اور ہمیں جو قرض ارواح ہیں، اے سکیں مزنیں فائدہ مندیں چیزے۔ ایشی ءِ مطلب ایش کہ ایشی توکا جو ہما جیلی کیت، ہما مطلب ایشی کہ پچ کنش توکا جیلی ماں، جیلی مطلب ایش کہ ہما ایشی مغز ہیں، مجگی گوشے، مغزی گوشے، ہما ای گوں بینگا ہور کنگ بہ بی۔ بالغیں چکانا، بالغیں مطلب ایش کہ مردمان یک یک چمچے اور نابالغیں چکانا نیم نیم چمچہ۔ ای باز فائدہ مند ہیں۔ مرگی واسطہ بھی اور دماغ دگہ، ظاہر ہے کہ مرگی کہ فائدہ دنت، اور دماغ دگہ بازی چیزاں فائدہ دنت۔ سمجھتے نہیں؟ دماغ واسطہ فائدہ مندی چیزی۔ بس ایگو مطلب ایش کہ بینگے توکا مطلب ایش کہ مکس کنگ بہ بی اور پدا ہمے وارینگ بہ بی۔ نو چہ نو ہر مردمی زانت کہ منی بینگ چچو کا، تو من چچو مان بکی۔ مثلاً یک کوپے بینگاں اشتوکا ہمے جیلی ءَ چی یک چمچے مان کن بس انتی۔ بینگ تی باز آں کم گیشتر مان کنگی۔ اینو اندازہ پدا مردم آرا یہ تجربہ وتارا پدا بہ بی کہ ما چچو مطلب جیلی مان بکیں اور منی بینگ چچو کن۔ سمجھتے نا؟ من یاد ہے، سورے ٹیمبا منی جندے ہما اولی وقتی کہ سورے ٹیمبا ما گڑا ہمدا سرگوپی ہستا، من چائے بنائیں، من سے چار مہمان اتکگ ات۔ یقین بکن، ما وہ ننداں پاد کاں چانے، آخری ہما شتوں چارے تکے بلائیں لوگی پری کتا، یقین بکن، ہما لوئی نہیں کہ پوری سورے مردمان چاہ دیاں۔ بلائیں لوئی چی کنگا ہے؟ گوشی کہ چاہ تو کو بگرات، من ترا نگوش کہ تو یہ بلائیں لوئی چاہ بگرات۔ یقین بکن، یہ اگر یہ چاہ بگرستی رہی، چو شیر، چو شکر، چو کے وارتگ ات؟ سے چار مردم اتکا چائے بگرات، نو آئی ذہن ہمشی کہ سور ہے نا، سوری چائے بگرات۔ تو یہ نو مردم وتی عقل نہ کہ۔ نو چیچو مطلب مان کنگی، چیچو آپانا، چیچو شکر، چیچو چائے تاک مان کنگی، یہ نہیں کہ نو تو مطلب چین کہ بلائیں لوئی آرا گا یک شیری مان کنگی، گارو با۔ سمجھتے نا؟ بلے تو کمو کی چاہ بنانے، کمو چائے تاک بس، کمو شیر بس، نو ہمیں پیما دوانی حکیم گوشاں کہ دوا استعمال عقلا کار داری، چاہے تر کس مگوشی تو وت سمجھت کنے، ای گوں عقلا تعلق داری۔ سمجھتے نا؟ تو بہرحال، ایشی چی بات، یعنی مرگی علاج واسطہ گوشگا کافور یا کجام بھی دوا تو پساری کہ روے گوشا تر فوراً دنتے۔ بلی تی تری تو نہ دیستا، بل تو کہ روے آو زانتے ای کار ہے نا۔ کافورا گوں تریں گہنیچا، گہنیچ، تریں گہنیچ، یکی کہ خشکیں گہنیچ، یکی کہ تریں گہنیچ، دنیا۔ تو کافور گوں تریں گہنیچا مسینگ بہ بی، اور اشیا چی بعد پدا شنکک بہ بی پونزا۔ سمجھتے نا؟ چو شنکک، شنکک، ہمیں وڑ۔ تو ای دماغ بیماریانی واسطہ سک شر، یکے پونز ہر وقتا ہون داں، گرماگا پونز ہون داں، یا کہ ہر وقتا دماغ توکا مسئلہ مسائلی باز فائدہ مند ہے۔ سمجھتے نا؟ او پہ دماغ مضبوطیا گلاب تیل سرا جنگ، ہر شپ وتی سرا گلاب تیل بجن، مالش بکن، کہ فرما بلی سرا مالش کن، اے دماغ ءَ را مضبوط کنت۔ پہ عقل و حواس و یادداشت و میموری تیز کنگ ءِ واسطہ سیاہیں ہلینگ، ہریڈ بھی گوشنتی، ہلیلہ بھی گوشنتی، یکے سے سبز ہریڈ، یکے سے سیاہیں ہریڈ۔ سبز ہریڈ چو مطلب شیں کہ چی گوشنتی ہما الینی ءِ پپک ءِ پیما، الینی ءِ پورے تو شتن الینی، الینی نا یا کہ پپکی۔ لیکن سیاہیں ہلیلہ چو کمکی مختلف ہیں، سیاہیں تو کمکی آئی چیز الگ رنگے گی۔ تو سیاہیں ہلینگ، سیاہیں ہلیلہ یا ہلینگ، سمجھتے نا، ای سک شر ہیں۔ ایشی ءِ مطلب شی چوپ، ایشی ءَ را کم کم ءَ ورگ یا بینگ ءِ توکا مان کنگ ورگ، کوئی بھی چیزی دوائی تو ہر طرح چاہے کس مگوشی ہر بینگ ءِ توکا مکس کن بور۔ ہچ پرواہ نہیں، آپ گوں بوری، شیرے گوں بوری، بینگ ءِ تو بوری، ہچ مشکل نہیں۔ ایشی ہچ پرواہ نہیں، ایشی استعمال کنگا چی یادداشت سک تیز بی، دماغ۔ کسی لوٹی منی دماغ تیز بی، بی سیاہیں ہلینہ دستا بدار، دستا بکوتی۔ یک مسکالی کندرک، کندرک مشہوری چیزی، سمجھتے نا؟ بو دینتی کندرک، بو دودھ دیاں مخلوق زاننتی ہر یکی تقریباً۔ یک مسکالی کندرک آپا تہا مینگ بی بی اور پدا ہمیں ورگ بی بی، ہمیں کندرکا گوں ہمیں آپاں بس بور، سمجھتے نا؟ کندرکا ہمیں پدا بور، ہمیں آپاں بھی بور، بس یہ کندرک انچی چیزی شی مردم بجائے جو چیگا میں وڑا ورگ بی بی، شی توکا مشکل نہیں۔ سمجھتے نا؟ بلے آپاں توکا مینے، یہ سک مردم دماغ تیز کنت۔ بیالی و فراموشی عادت ختم بنت۔ یہ سکی شری چیزی۔ تو اشیا چی بعد دماغ تیز کنگے واسطہ بادام، بادام مین آپ توکا اور صحبا می بادام بور اور خوب بجا و بور، یعنی ارت کن و بور، بلے آپ توکا مین۔ اور یاد بدار، تعداد زیادہ کنگی نہیں، ہم فائدہ نبی۔ شش مکان، ہشت مکان، درمیان ہر چیز ہمیچو بکن۔ ششش مکان، ہشتش مکان، درمیان کے ہمیچو کش بکن۔ او من نگوشی نگوں کہ درمیان کے، ہر کا وب بزان۔ تو ہمینچو بادام کہ انو من نام گے، ہمیشہ شپا ممین۔ یاد بدار، شش مباں، ہشت مباں۔ شریں؟ ہمی درمیانا چیچکاں، ہمینچو مین۔ انشاءاللہ ثم انشاءاللہ بندی مکاں۔ مئے نوں مصیبت اش کہ ما یکے روچا ورا، ما گوشاں مئے دماغ تیز نہ بو۔ یک روچیا کدی اے ننک 2 سال بعد نوں ابا اما کاں۔ سمجھتے نا؟ اے وڑ ورنا کہ یکے روچا ترا فائدہ بی۔ یکیں روچا فائدہ نہ بی، کدی بھی، کم از کم 40 روچ ضرور بکن۔ تو بچار تئی دماغ تیز بی۔ مرچی مئے مخلوقاتانی دماغانی حال ہمیشی، وتی جندے نمبر یاد نہ بی۔ امبر، امبر استعمال کنگ گوں آپا، اے سک زبردستیں پہ ذہن تیز کنگا۔ امبر آپ توکا ورگ بباں، سک فائدہ مندیں۔ یعنی کم و نوں تعداد وت ہرچ مردم، ضرور نہیں کہ مردم آرا بگو انچو، بلکہ مردم بیال بو انچو مسکال و انچو گرام، بس مردم بزان کہ بس کم کہ منا کافی ہیں۔ کم و امبر آپ توکا آپ بور۔ اور زیرگ چوپک، پدا اشرا پچ تہا بندگ، پدا اشرا بوچنگ، دماغ ار سک فائدہ داں۔ زیرگ، زیرگ بھی مشہور ہیں۔ سمجھتے نا؟ یہ چاول ماول مان کناں، زیرہ بھی گوشاں، زیرگی بھی گوشاں۔ چو پورا رزے پیمینی، رز نہ، رز کم کی بس رنگ پر کے رزے بلے پیمینی، سونپ، سونپ پہ وڑینی زیرگی گوشاں۔ زیرگا چوپ، پچیا بندیں، پچا بوچن۔ یاسمین، یاسمین و یاسمین تیل مشہور ہیں، یعنی یاسمین تیل، سمجھتے نا؟ ایشی سرا چرپ کن، ایشی تاکاں وتی سرا بند، علاج واسطہ سر، صرف دماغ تیزی بچار، سمجھتے نا؟ اللہ پاک ای بنائتگا فائدہ واسطہ۔ انی توما گوں یک مسکالے بینگا ہور کن، ایشا بور۔ انی توم، یک مسکالے بینگ۔ اے ورگا چہ دماغ تیز بی۔ گلاب آپ، اشی ورگا مردم اگر عادت بکن، اے سک دماغ مضبوط کن۔ ما شما انچو آپ وراں، کم گلاب آپ ما کم بور۔ چونی تو آپ ورے ہر وقت، گلاب آپ چوت کرن نہ کنے، گلاب آپ مکس کنو بور۔ گلاب آپ سک فائدہ دا مردمارا پہ دماغ خاطرا۔ انشاءاللہ کسی ار دماغی کمزوری، مسئلہ، مسائل، بیالی، غصہ وغیرہ، یہ دوا فائدہ مند دوا تا۔ تو امید ہے کہ انشاءاللہ شمارا یہ قسط فائدہ دا انشاءاللہ۔ سلامت بات۔ السلام علیکم ورحمۃ اللہ۔